Belê. Êvar baş bo giş bîneran. Êvarê baş. Ême êwe spas dikim. Ême zanin yanî piştî heftê yekem rûxandinî Beşar Esad dest pê kir em desthilata bo amadebûn û amadebûnî xwe kir bo desthilatakanî xwe cêbecê bike. Ême goman zor kir ke eme Sûriye bi arasteyî şerekî navxwe tazanî de dest pê dike û tundtirî jî li pêşî. و دیار بوو لە زۆر جێها و تایبەت لە دەریای سپی ناوچەکانی عەلەویان کۆمکوژیین فرە و تا ئێستاژی کەس نازانێ چەندان هەزار هاتنە کوشتن. بە پێ ڤیدیۆین بەلاف بوون عینی ئەو کەسان زۆر کەسانەوەی کوشتن کردی لە لەو ناوچەیە ئێستا لە ئەوەی بەلاف دەبن لە بەشدار بوونە لە شەڕی سوێدا و بەشدار بوون ژی لە سەحنایە پێشتر و جەڕەمانە لە دیمەشقی ئەو ژی تاخین دورزیانە. ئەمە بەلگە لەسەر چییە کە دەستهلات سەرگۆ ڤیدیۆیان وان دەبینێ ئەف کەسا بڕوێ خۆی ئێشکەرە تێنە دەر دەستهلات ئامادە نینە سزایەک یان وان بگرێ یان وا بخێ جێ بەرپرسیاریدا. واتەی وێنا ئەم دەستهلاتە هەی بخۆ بەشدار دەبێت نام ئەم شەڕە. مەبەستاوی چییە بۆ دروستکردنە ئەوی شەڕی لە دەڤەری نە ئەو دروست دکێ. یعنی جاری دیکە شەڕێ دەریای سپی و شەڕی عەلەویە کە جۆلانی سەردانی ئەنقەرە کرد ڤەگەریا دەست پێ کرد و vê carê کە سەردانی باکۆ کرد ڤەگەریە ئەو شەڕ دەست پێ کرد. ئەمە بەلگەیە کە جۆلانی لەیستکێک یان یاریەک پێ دەبێ و بخوا ئاگال خوەنینە. بۆ چوان دەبێ؟ یعنی چ بەرجەوەندیەن وانە؟ ئەگەدلن سووریان بەڕاستی بێنن ژێر دەستلاتە دیمەشقێ بەگشتی زابێ بڕەزامەندی ئەوان بێ نەبناچاری و بدارێ زۆرێ بێ. ئەوانە ئەتخوازن هەمی سووریان بێنم دارێ زۆرێ. برایە من پشتی ئەو گوتنێن تۆماس باراک دەرکەتن کە دوابێ هەمی بچن و درزی پێویست ناکن و عەلەوی ناکن و کورد ناکن پێویستی نابێ هیچ ڕەوشێکی تایبەت بەوان هەبێ. دیارە هاندانێک بوو بۆ ڤینا بچێ ئەف شەڕێ نافخە. پشتی ئیسرائیلی دیتن لە باکۆیە بە ئیسرائیلیان گۆ نابێ ئێوە پشتگیری هیچ پێکهاتەیەک سووری بکرد. دیارە ئیسرائیلیە خۆ کار کرد کە هاتنە vê derê کە بەگەریا دیمەشق یەکسەر دەست بە ئێریشێ کرد. ئێمە زانن کە دەست بە ئێریشێکێ بەرامبەر ژی درزی جیا جیانە. درزی لە لبنان هەنە وەکی چۆن کورد دابەش بن لەسەر سێ پارچەیە باکوور و ڕۆژاڤا و باشوور. سەر لبنان و ئیسرائیل و سووریا بلانە و سینۆرێوان دگەنە هەڤدوو. ئیرۆ سەدان درزیên ئیسرائیل هاتن ناو شەڕ و پشتگیری درزیên مرۆڤی خۆ کرد. و لە ئیسرائیل تیمên تایبەت ێ درزیان ناو سۆبای ئیسرائیلی دانا. پایلۆتên پایلۆتên balafirên çekdarî ne bihêzin درزیên ئیسرائیل لە جەلیل و ئەوانە ئەڤرۆ جادە گرتن خۆپیشاندا کردن ناچار کردن نەتەنیاهۆ وەزیری بەرگری ئیسرائیل کاتشی بێدەنگ و ێریشێکی توند سەرێزی سووریا. ژمارەی کوشتنە کوشتیان ئەوەی باس تێکردن بە نامەی تایبەت بە دەنگ مەسیجاتên ئەوانە گەهاشتن ناو هێزی سوور بە 140 تا 200 دکن. ئێ خەلکên سڤیل یەک مالێ تەنێ یەک مال تەنێ 20 کەس کوشتنە. ئەوەی درزیەکان دە یەک مالێ دە ئێ درزیان هەندێک ڕۆشنەین وان هەنە هەندێک عاداتên وان هەنە هەر مالێک گەورە ئۆدەخانەیەک مەزن دروست دکێ لە پێش ئەوەی گشت پیاوێن مال لەوێ کۆم دەبن و کە کی بێ دژمن جی بێ پێشوازی لێ دکن بە قاوە بە هەندێک بێژن کولتۆری خۆی تایبەت. کە پێشوازی ئەم سۆبای بەسەر ڕێژیمە سووریە دەکردن ئەمانە یەکسەر گشت کوشتن. 20 کەسێ سڤیل دجی دەکوشتن لە ئۆدەخانەیەک. ئێدی کە کەس نازانێ ژمارە. ژمارە ئێوانە کوشتیەن وانە ئەوەژی نەکەم 100 کەسیە حتا نهات. زۆر باشە. دکتۆر سەربەست ببوورە. بەرۆ ئەمڕۆ یعنی لە سەعات 12ەوە وەزیری دەرەوە وەزیری بەرگری نەتەنیاهۆ بخوا هاتە دەنگ و ئێریشێ توند لەسەر سۆبای سووری کرد. یعنی کاروانên تانکەری تانکên سووری زۆر وێران کردن و بۆمبەباران کردن. کوشتیان وەکی من باس کرد کوشتیان سۆبای سووریا ناو 150 تا 200 دە یعنی لە کەمترین حالەت دە یعنی و ناچار بوو سۆبای سووریا خۆ بکشێنن. Em êvara şar be kamilî be tewawî rizgar kirin. Hindek berîk hene, cêga hene taybet, hindek dorpêç kirine, xelkên Swêda ew dorpêç kirine, ew çete tê de mane, ew ê be ser Colanî ne. We ta sibênê ê yanî bajar be tewawî xawên kirin û rizgar kirin lewana. Her ê me zanîbû ka Îsraîl qebûl nake, li ber Îsraîl li destpêka qîranî Sûriye xwe wekî parêzrawî xelkên Durzî kiriye û Durziyan hesab dike bo xwe yanî be ser ereban. Û em êvara înce carî yekem e ê me zanin be dehan sal e Durzî weke erûbî, weke layîngirên îdeolojiyayê erûbî xwe diyar dikirin û çepger bûn. Lem rojên exîre hemî Durziyê Sûrî be giştî li sosyal medya ka tu sêr bikê dawet dikin cida bibin li Sûriya û bibin beşek li Îsraîl. Û eva eger tu bivê xesarek gewre bû bo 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 Dîmeşq yanî bo siyasetî Colanî û ewana û serkeftinek bû bo Îsraîl li ber Îsraîl karî bû mitmane bo wan bikê. Êsta ew navçeyên ka Sûriya daw dikê dilê Bida dawe li Îsraîl dike bigerîne bin desthilatê Sûriya ke bê dibêjin Colan. Şaroçka şaroçkeyên Durziyan a. Inca Durziyên caran ke diwîstin bigerin xwe hesab dikirin Sûrî û bigerin ser desthilata Sûrî û serwerî Sûriyê de jêr serwerî Sûriye êsta nema qebûl dikin dilên ême Îsraîlî ne û her carî jî em nema divegerin Îsra bi ser Sûriya de. Belê wek ku hêriş dikene ser Duruzan. Ne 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 tenya grûp bûn. Wizareta Navxweyî Sûriya bû, Wizareta Bergirî Sûriya bûn li gel grûpên ew ê yanî ta êsta ke mîlîşyat bûn bi ser Tirkiya û êsta hatin jêr jêr navên Wizaretî Bergirî belam fi'lî bin biryarê Wizaretî Bergirî nîne. Eşîr in, eşîrê ew navçeyên pê dibêjin Şiêtat in, Igêdat in, ew eşîrên navçeyên navbera nîzîkî Enbar wanan eynî dirêjayî awanan e. Emane bi em em eşîr in, eşîrên tundrew in, radîkal in, katî xwe Sedamî bûn, dijayetiya we bi Kurd re ya, dijayetiya we bi em bi xwe em eşîr bûn ê komkujî jî kirin. Li gel emane em ê êrîş kirine Ozbêkane, Şîşanane. Yanî tu dibînî paradoksek vir heye. Yanî tiştekî xerîb e. Ino kesekî Çîşaniya, Ozbekiya, Turkmana cîhadiyekî radîkal e tê êrîş dike ser hawlatiyek Sûrî bo rejîma Sûriyê biparêzê. Eme li kîjan welatî bûye û bin navên bin navên Wizareta Bergirî Sûriyê de. زۆر باشە دکتۆر سەربەست بزانم کورد و دروست لە سووریا لە چیدا هاوبەشن و ئەمەی کە ئێستا ئەنجامەدرێت و دەبینرێت ئەمە. نا ئەم یانی هەلوێستین خۆسەری زۆر بەهێز بوو ئێ قەسەد زۆر بەهێز بوو پشتگیری دورزیان کرد و لە لە مێژووی سووریا دە کورد و دروز نیزیکی هەبن سەرگۆ لە قوناغی پێنجەکان شەڕ نابەرە شیشەکلی شیشەکلی کە کورد بە حەساب بوو و نابەرە سامی الحەناوی کە دورزی بوو و پاشی هرچۆ ئاغا چوو سامی الحەناوی کوشت ئەو قۆناغەکی شەڕ نابەرە کوردی دیمەشق و دورزیان دەبوو بەڵام بەگشتی ساڵانە ژی پشتگرێن کوردان نا پێکهاتەی سووریا دورزی بوون هەر وەختیدا و دورزی بوون ئێگۆ چەپگر بوون لاینگرێن کوردا بوون لە سووریا میراتێن دورزیا زۆربە میراتێکی کوردیان تو بچێ لە جل و بەرگێن ئەوانە عەینی جل و بەرگێن برادەرانی مەی کاکایینە و باوەریێن وای ئاینی ژی نیزیکی کاکاییان یان نیزیکترین گروپی ئاینی بەسەر کاکاییان دورزینە. و زۆر بنەمالیش لە ناویان هەنە کوردن بە ئەسڵ وەکی مالی جونبڵات کە یەک لەوان مالێن هەری گەورەیە بە سەر دورزیان ئەڤان قۆناغی دو مانگ سێ مانگە ئەو هێزێن جار جاران نەوێری بوون ئەو هێزێن سیاسیش یان هێزێن چەکداری دورزیان کە نەوێری بوون نەدویستن هەڵوێستەکی پووچ بدن یان ئەوە بکن نەوێری بوون خۆ نیزیکی قەسەد بکن ئێستا هەشکەرە دەڵێن یانی ئاڤرۆ سۆشیال میدیا پر بووە داوا دەکن قەسەد بڕوا ناوچەکانی دورزیا بپارێزێ و داوا دەکن بکەمە ژێر دەستلاتی قەسەددا ئەمە ئەشکەرە شێخێن دورزیە ئەم ئێوارە دگۆتن یانی وەکی مەڕوان قەبەلان و ئێدی و ئێدی ئەمە شێخێن ڕوحینە ئێ ئەنجومەنی ڕوحی ئێ ئێ دورزیەکانن بەگشتی سۆشیال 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 میدیا دورزیان بە گشتی ئێستا بەس هەوا هەواری قەسەد دکن یەو هەواری کوردان بە گشتی دکن. Û zanin Kurdî ji layengirî cidî ne yanî Kurd hêzî herî bi qewet in yanî li Tirkiye. Yanî ema ba ba ema hişkere behs bikin yanî Kurd eger rû be rû bê tûşî Colanî we Tirkiye piştgirî Colanî neke yan dewletek dîke tu hîç caran ne Colanî ne hêzekanî beser Colanî naytwanin serkewin li gel Qesed li şerekî de. Li ber wana Sûriyan be giştî yanî piştî piştî şerên komkujiyên dij Elewiyan cêbecê bûn be giştî niha Sûriyên lîberal heta yê Sunne jî dawe dikin heta li Heleb meselen Erebên Heleb ke misilmanên Sunne in dawe dikin Kurd bibine xawenê desthilat li Sûriye û Kurd biçin navçekan yan aram bikin biparêzin. We Niha êwe li bîr tane meselen me zor cara behs kir mesele çekê Qesed. We her ewan daw dikir Thomas Barak a lem dawiya bînî hereyekî zor mezin bû ser helwêstî sebaret ve çekê Qesed. Êsta mehaneyek asan û boşî hate destê Qesed. Ke Qesed mafî hebû çekê xwe firêne dê neçê nav evan hêzên çete. Evê tiştên rûy da lew sê rojên exîra navçeyên Durziya li muhafazê Swêda piştgiriyek bihêz li Ra'y bo Qesed dirust kir ke Qesed mafî heye wekî bûnekî serbixwe bimînê û çekdar we çekê xwe neparêzê. Hemî şaînî wextê Ebdullah Ocalanî ji nameyek taybet bi arasteyê Qesed li rêgayî birayê xwe birakê xwe nardî ke Qesed nabê çek firê bidê lem qonaxî hestiyar li Sûriya li ber xeterekî zor mezin heye ser Kurdên Rojava ser dahatûyan. Û bi rastî ême navçeyên Kurdî zor te'rîb bûwe. Eger Qesed çek firê bidê Kurd dê bibê bi asanî Ew erebên dor dor men ke hemî radîkal û hemî bi ser DAIŞ bûn, ewana amade ne her wextî komkujiyên fere bikin, enfalkirdinî kurd bikin dubare. Li ber wana êsta diyar dibe ke Ehmed Şerh ew mehane herî muhim li destî ke dawe dikir û fişar jî li ser diplomasî Emerîkî û Ferensî tanî ke bo çi qesed nayê bin destî û desthilatî, êsta ew mehane li destî çû. Xelk giş dipirsin ê tu twanata niye tu Sûriya bi hikûmraniyek aram tu bi rê we bibê û cê mitmane bê. We li ber wana bawerim eme xisarek gewre bû bo wî ne. We taybet piştî çend saeta li dagîrkirdinî şarî Swêda we xwe kişandî paşî di bin hêrîşên Îsraîlî de. Curet ya namînê we em êvare jî hêzî xwe qesed bi arasteyî Ew navçeyên ke jêr desthilatî Colanî de, hêzên Colanî de li Dêrezor wan hebû, nerdin. Manayê na li pêş me şerekî dî maye. Belam nabe Kurd bi tenê em şere bikin, divê li gel pêkhateyên Sûriye evî şerî bikin yanî پاڵپشتی ئەمریکا و هاوپەیمانان چی دەبێت؟ ببورە دکتۆر بە تایبەتی کە پێشتر هەوڵێک هەبوو بۆ ئاساییکردنەوەی. مهمە. ئەم ئێوارە ئیسرائیل واز لە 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 جۆلانی نەتینە. ئەم ئێوارە وزارەتی دەرڤە ئیسرائیلی راگیاند کە ژێر فشارên ئەمریکیە و داوای ترامپ ئێمە مەشەڕ بمبەبارانکردن راوستاند و بەس دبابێ ئاگادار بێ جۆلانی کە ئەم ناوچەی باشووری سووریا و ئارامی دورزییەکان بۆمە زۆر خەتەک سۆر و ئیستراتیجیە. واتە وێنا کێ پرس ئەوەیە کێ کێ ترامپ پالدا بەرەو ئەوەیدا ئێستا ئەوەی هەری گرنگە کە سعودیە و محەممەد بن سەلمان تایبەت پشتگیری جۆلانی دکن و ناون حکومی هەڵوەشی لەبەر کەوتە قوناغێکی زۆر خراپ ئەم ئێوارە پاشی نیوەرۆ ئەمرۆ کە هێزی زۆر هاتنە کوشتن و زۆر بمباران بوو چەکەکانیان. دیارە محەمەد بن سەلمان داوا لە ترامپ کرێ ترامپ فشاری خۆ لەسەر ئیسرائیلیان بە ئایکاری نایە بۆ ڕاوستن. بەڵام حەتا کەنگی ترامپ ئەیتوانێ بەرامبەر ڕایا گشتی بەرامبەر کۆنگرس لەبەر سبەینێ کۆنگرس پرسانیش بکێ یانی کۆنگرس ئێ بپرسێ بۆ چ تو ئەم پشتگیریە دکێ ئەم پیاو نایتوانێ نە پێکهاتەین سوریا پارێزێ نە کەس پەسی ئەمڕۆ یەکیتی ئۆروپا ژی عەینی قسە دووبارە کرد. ئەنۆ بۆ چ تا کەنگی ئەمە نایتوانێ بەرپرسیارە بەرامبەر داهاتوێنی پێکهاتەین سووریا و کەم نەتەوەکانی بەڵێ سووریا. ئەگەر وابێت ئەگەرێکی هەیە کو دووبارە سزا بهێنە ڤەگەڕاندن سەر سووریا گەر هاتوو ئەحمەد شەرع ئەگەر پابەندی ئەم ئەوان. سیناریۆ دووبارە بن بەلێ بەلێ ئەم سیناریۆ دووبارە ببن یانی باوەر ناکەم لە قوناغی تێدا ئەمریکا دووبارە ئەو سزایە لا بدێ یانی درێژ نەکێ و بەردەوام نەکێ لەبەر ئەمە بۆ شەش مانگە ئێستا 140 ڕۆژ لە پێشووی مایە. Ege yanî belgeyekî pêşkêş nekê yanî Colanî em desthilata و diyar nekê yanî ke guncawe bo dahatûyî Sûriya bawerim ew sizayê dubare vegerin.